کہ ہرا ننا کچاری ارے، ننا زیبدار انگا ہرا ننا سرحال ارے، باوہ نا مہر نا بارو اٹ ارے۔ اگہ باوہ نا اسہ زیبدارو مہر اس ارے تو دا دنیا ٹی کل آن زیبدار انگا اولاد ہمو ارے۔ انتئے کہ انسان ہراتم اسکان تینا باوہ نا نقش و قدم آ چلینگپک، ہموتم اسکان اود ہچو گڑاسے نا خبر تمپک۔ اگہ نن تینا ورنائی ہرن کہ ہرا وخت نن ورنا مرینہ اور ننے اسہ گڑا نا ٹینشن اس مریک کہ ای تو پیشن ہننگ ٹی it, ارا ءِ پدی دیر سنبھالوئے، ارا نا دے کہ ارے نا، مشکل انگا حال اس مروئے یا پریشانی اس مروئے یا ہچو ڈکھ ویل اس ہم مروئے، تو ننا است ہمو وخت آ بھلن مریک کہ ہو کنا باوہ اراٹی ارے۔ دا اسہ ہندنو زیباؤ سیخا اس ارے، اسہ ہندنو سرسہب و خروسی و درخت اس ارے کہ ہرانا شیف آن نمے ہچو ڈکھ ویل، ہچو ٹینشن، ہچو مشکل اس مفکک۔ اگہ باوہ نا مہر نا ہیت مرے، باوہ نا مہر اسہ ہندنو نعمت اس ارے، باوہ نا جند اسہ ہندنو قیمتی و نعمت اس ارے کہ ہرانا قدر ءِ اگہ نم تینا زند ٹی کیرے تو گڑا ہی نم سرسہب مننگ کیرے۔ مہربانک، باوہ نا مہر ءِ بھاز جاگہ تیا مخلوق گیرام کیک۔ او سمجھیکک کہ باوہ نا ہچو کہ ارے نا زند ٹی کنٹریبیوشن اس اگہ نن پان کہ بخشنداری اس مرے، او افک۔ ولے نن اگہ پانک کہ باوہ اسہ ہندنو مہر اس ارے کہ او بیوس دے و نن ءِ اسٹ کیک تینا چنا نا تعلیم کے، تربیت کے، اونا جوان انگا زند کے۔ اگہ چنا بیمار مرے، باوہ اوغپک، ولے تے آن تینے تینٹ کہ ارے نا ملامت کیک کہ مننگ کہ ای تینا خیال ءِ تخنگ کتوٹ، ای تینا چنا نا داسہ ہرا بھلا آن بھلا ڈاکٹر مرے، ای ہموڑا دیوہ تہ۔ باوہ نا اسہ ہندنو مہر اس ارے کہ او ظاہر کپک، ولے تینا است نا تہٹی کہ ارے نا تینا چناڑکے ہنداخہ زیات مہر تخک، او ہندا مہر مار اور مسڑ ہڑتوم آتے کہ اسہ وڑ مریک۔ ولے مسڑ نا معاملہ ٹی کہ ارے نا باوہ نا کہ ہرا مہر ارے، او اگہ ای دا پاو کہ مسڑ ءِ دا زند ٹی کل آن اولیکو کہ ہرا مہر ملکک، او باوہ نا شکل ٹی ملک، اونگان پد ارے نا شکل ٹی ملک۔ اگہ نن دا گڑا نا اہمیت ءِ پہہ مرین کہ باوہ نا مہر، اونا جاگہ ہرا کہ ننا زند ٹی ارے، او بھاز بھلو اسہ کہ ارے نا رتبہ اس تخکک، اونا تینا اسہ مقام اس ارے ہراد ننے پہہ مروئی ارے۔ وخت تون اوار اوار اگہ کہ نن دا گڑا نا اہمیت ءِ پہہ مرین تو نن کہ کل آن زیبدار انگا نعمت باوہ نا مہر ارے۔ مہربانک، باوہ نا مہر نا بھاز انگا، بھاز انگا کہ ارے نا، ای پاو کہ تعریف آک اریر۔ اگہ ای دافتے پروگرام ٹی بیان کیو تو مننگ کہ پروگرام ختم مرے، ولے باوہ نا مہر نا زیہا ہیت آک ننا ختم مفرورک۔ اگہ ہیت کیوک باوہ نا سیخا، امر کہ ای پاریٹ کہ اسہ ہندنو سیخا اس ارے کہ ہراٹی نن تینے بالکل کہ ارے نا محفوظ سمجھنہ، نن ہندا سمجھنہ کہ کنے ہچو مشکل اس مفک، کنے ہچو پریشانی اس مفرو، کنے ہچو ڈکھ ویل اس مفک۔ ہر تکلیف، ہر ڈکھ ویل، ہر مشکل نا کہ ارے نا اسہ محفوظ انگا جاگہ انت اس ارے، باوہ ارے۔ چناتے نم خنورے کہ چنکا چنکا چناک تینا باوہ نا، تینا لمہ نا چپل آتے بینرہ، ولے اسہ جاگہ مثال اس ارے کہ باوہ نا چپل ءِ بیننگ تون اوار اوار دانا دا مقصد افک کہ نی تینا باوہ نا کچ مسس۔ باوہ تینا دیر دتر ءِ بارفینے کہ، باوہ تینا کاٹم ءِ پیہن کرینے کہ، محنت تون اوار نے کہ بھاز انگا گڑاتے کرے، ولے نی دا گڑا ءِ ہمو وخت آ پہہ مریسہ ہراتما نی تینٹ باوہ جوڑ مریسہ۔ اور نیاڑیک ہراتما لمہ جوڑ مریرہ، گڑا او پہہ مریرہ کہ لمہ نا مہر انت اس ارے، باوہ نا مہر انت اس ارے۔ تو ننے بایدے دا گڑاتے پہہ مروئی ءِ کہ ننا باوہ نن کہ اخہ تکلیف ہرفک۔ ہندن اولیکو گڑا تو دا مس کہ چناتے کہ اسہ بھاز زیبا و مضبوط و سیخا اس، اسہ محفوظ و پوائنٹ اس اگہ ای پاو تو باوہ نا شکل ٹی ارے۔ ارٹمیکو کاریم انت اس ارے کہ باوہ محنت کیک، قربانی نا اسہ بھلو مثال اس ارے۔